ሰላምታና ንዓኹም ይኹን ክቡራት ተኸታተልቲ ዳኻይ ቲቪ ዕለታዊ ዜና ሒዝናልኩም መጺና ኣለና። ምክትታልኩም ብኣኽብሮት ንዕድም ኣዳላዊ ቢንያም ግርባይ ንባብ ኣስመሮም በርሀ። ቀንዲ ኣርእስታት ዜና፣ ቁፅሪ መልከፍቲ ኮሮና ቫይረስ ኣብ ኤርትራ ወሲኹ፣ ትራምፕ ዝጠልቦ ዘሎ ክልተ ዓይነት ምርጫ ብጆ ባይደን ተነቒፉ፣ ሓለዋ ባሕሪ ጃፓን ኣብ ምድላይ ዝጠፍአት መርከብ ይነጥፉ፣ ዘሮክ ምስ ስድራ ቤቱ ብኮሮና ቫይረስ ከም ዝተለኽፈ ተገሊጹ። ናብ ዝርዝራቱ ኸነብለኩም። ቁፅሪ መልከፍቲ ኮሮና ቫይረስ ኣብ ኤርትራ 330 ከም ዝበጽሐ ተገሊጹ። ትማሊ ኣብ ዝተዘርግሐ ዜና ሓደሽቲ ዝተለኽፉ 11 ሰባት ከም ዝተረኽቡ ተሓቢሩ። ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ኤርትራውያን ብብዝሒ ካብ ርሑቕን ጎርባብቲ ሃገራትን ብዝተፈላለዩ መስመራት ናብ ኤርትራ ከም ዝተመልሱ ኣብ መወሸቢ ማእከላት ተወሽቦም ክጸንሑ ከም ዝተገብረን ዝፍለጥ እዩ። ካብቶም ኣብ ኣዲባራን ሽላሎን ተወሽቦም ዝጸንሑ ካብ ሱዳን ዝኣተዉ ገያሾ 11 ካብኦም ድማ እቲ ቫይረስ ከም ዝተረኽቦም ተገሊጹ። ኣብ ተመሳሳሊ መዓልቲ እውን 11 ካብቲ ቫይረስ ከም ዝሓወዩ ተፈሊጡ። ብጠቕላላ ኣብ ኤርትራ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ሰባት 330 ከም ዝበፅሐን 295 ካብኣቶም ምሉእ ብምሉእ ከም ዝሓወዩን ኣብ ትሕቲ ክንክን ዝርከቡ ከ 35 ምዃኖም ሚኒስትሪ ጥዕና ኣብ ዘውፅኦ መግለፂ ተሓቢሩ። ክሳብ ሕጂ ድማ ኣብ ኤርትራ ዝተመዝገበ ሞት ከምዚ የለውን ይፍለጥ። ብደረጃ ዓለም ልዕሊ 26 ሚልዮን ዝተለኽፉ፣ ዝሞቱ 868,000፣ ዝሓወዩ 18 ሚልዮንን ኣብ ውሸባ ዘለዉ ከባቢ 8 ሚልዮን ከም ዝኾኑን ትማሊ ዝወፀ መግለፂ ውድብ ጥዕና ዓለም ሓቢሩ። ትራምፕ ዝጠልቦ ዘሎ ክልተ ዓይነት ምርጫ ብጆ ባይደን ተነቒፉ። ትራምፕ ኣብ ወርሒ ሕዳር ዝካየድ ምርጫ ከናዋሕ ድሕሪ ምንጻጉ፣ ኣብዚ እዋን እዚ ድማ ምርጫ ብክልተ ዓይነት ኣገባብ ክካየድ ኣብ ኖርዝ ካሮላይና ዝገበሮ መደረ ገሊጹ። እቲ ኣገባብ ከዓ ቀዳማይ ብኢሜይል፣ እቲ ካልኣይ ድማ ብኣካል ክኸውን ኢሉ ንሱ ምስ ሓደ ጋዜጠኛ ኣብ ዝገበሮ ሓፂር ቃለ ምሕትት ምርጫ 2020 ኣንጻሩ ዝተወደበ ምትላል ከም ዝህልዎ እውን ሓቢሩ። እዚ ክግበር ተሓሲቡ ዘሎ ክልተ ዓይነት ምርጫ ዘይሕጋዊ ከም ዝኾነን ንከም በዓል ኖርዝ ካሮላይና ሓዊስካ ከም ገበን ከም ዝረኣዮም ምንጭታት ዝገልጹ። ብተወሳኺ እውን ትራምፕ ምስ ደገፍቱ ኣብ ዝገበሮ ርክብ ተመሳሳሊ ሓሳባት ብምቕራብ ኣብቲ ንምርጫ ዝመላእ ቅጥዕታት ዝሓዘ ባለት ዝበሃል መዝገብ መሊኦም ክሰድዎን ክመርፁን ኣተሓሳሲቡ። ቀንዲ ተቐናቓኒ ትራምፕን ናይ ምርጫ 2020 ሕፁይ ዝኾነ ጆ ባይደን ትራምፕ ነቲ ጉዳይ ሕጋዊ ክገብሮ ይፅዕር ከም ዘሎ፣ ህዝቢ ድማ ብቕልጡፍ ክመርፅ ይገብር ከም ዘሎን ከሲሱ። ካልእ ምስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተተሓሒዙ ዝኸይድ ዜና ከዓ ሲዲሲ ማለት ማእከል ምክልኻልን ምቁፅፃርን ሕማማት ንምምሕዳር ክፍለ ሃገራት ክታበት ናይ ኮሮና ቫይረስ ምዕድላል ክጅምር ፍቓድ ክውሃቦ ሓቲቱ። እዚ ፍቓድ ምስ ዝውሃቦ ከዓ እቲ ክታበት ኣብ መጀመርያ ወርሒ ሕዳር ክጅምር ምዃኑ ሓቢሩ ኣሎ። እቲ ማእከል ኣብ ዘውፅኦ መግለፂ ከዓ ንኩሎም ናይ ኣብ ጥዕና ዙርያ ዝነጥፉ ምድላዋቶም ከፃፍፉ ሓቢሩ። እንተተኻኢሉ ከዓ ቅድሚ ምርጫ 2020 ክጅምር ከም ዘለዎዮም ኣካየድቲ ናይቲ ማእከል ዝሕብሩ። ውሑዳት ዘይኮኑ ተመራመርቲ ከዓ ድሕነት ናይቲ ክታበት ክረጋገፅን ቅድሚ ክሊኒካዊ ፈተነታት ናብ ህዝቢ ክውዕል ከም ዘይብሉን ኣተሓሳሲቦም። ቻይና ኣብ 2100 ዓመተ ምህረት ብዙሕ ህዝባ ብፍርቂ ከተግድሎ ከም ዘለዋ ኣብዚ መዓልታት ዝወፀ መፅናዕቲ ሓቢሩ። ቻይና ካብተን ብብዝሒ ህዝበን ዝፍለጠ ሃገራት ሓንቲ ኮይና ብዝሒ ህዝባ 1.4 ቢልዮን ከም ዝበፅሕ ይሕበር። ናይቲ ሃገር ቁጠባዊ ዕብየት ኣብ ግምት ብምእታው ከዓ ኣብ 2100 ዓመተ ምህረት ህዝባ ናብ 732 ሚልዮን ክወርድ ናይ 48 ሚእታዊት ምጉዳል ከርእይ ክስራሐሉ ከም ዘለዎ ዘላንሰት ዝተባሃለ ትካል ብምትሕብባር ምስ ኣብ ዋሽንግተን ዝርከብ ዩኒቨርሲቲ ዝገበርዎ መፅናዕቲ ተገሊጹ። ንሳቶም ኣብ መፅናዕቶም ከም ዝሓበርዎ ኣብ ቻይና ናይ ዝሰርሕ ዓቕሚ ብዝሒ ብ64 ሚእታዊት ክጎድል ከም ዘለዎ ይገልጹ። ሪጀት ዝተባሃለ ተመራማሪ ቁጠባ ብዚ ህዝቢ ሓደ መዐቀኒ ናይ ሓንቲ ሃገር ሓይሊ ከም ዝኾነን ብዝሒ ህዝቢ ኸ በብዓመቱ ይውስኽ ወይ ሲጎድል ከም ዘሎ ምፍላጥ ኣገዳሲ ምዃኑን ገሊጹ። ኣብ ሰብዓታት ዝጀመረ መንግስቲ ቻይና ዘውፅኦ ዋን ቻይልድ ፖሊሲ ወይ ከዓ ሓደ ቆልዓ ጥራሕ ክትወልድ ዘፍቅድ ሕጊ ምፅዳቓ ይዝከር። ዕላማ ናይቲ ሕጊ ከዓ ኣፍልጦ ብዛዕባ ወሊድ ምቁፅፃርን ውጥን ስድራ ቤት ክድፍኣሉን ብዝሒ ህዝቢ ምጉዳልን ከም ዝነበረ ተገሊጹ። ብዙሓት ሃገራት ክስዕብኦ ትፅቢት እንዳተገብረሉ ኸ መንግስቲ ቻይና ኣብ መጀመርታ 2016 ተግባራውነት ናይቲ ሕጊ ደው ከም ዘበሎ ዝሓበረ ቻይና ኣብ ዓለም ዝዓበየ ንብረት ናይ ምፍራይን ንሰደድ ናይ ምልኣኽ ዓቕምን ከም ዘለዎ እዩ ዝንገር። ዝቐልጠፈ ኣህላኽ ዕዳጋ ዘለዋ ቻይና ኣብ ዓለም ብሰደድ ቀዳመይቲ፣ ብምእታው ከዓ ካልአይቲ ምዃና መዛግብቲ ይሕብሩ።
حلوة بحر جابان عمد لايزت أفقت مركبي ساتفو إذا ناي باناما بانديرا تنبل بلزنا برس مركب كاو نيوزيلاند بعلت عصر شوعة تنحسة حموش تشحن سلسة مئتن كابتن أربعان سلسة بحر نياتاتن حيزا خمس تبقسات بزقات أما تايفوين بزوح كيس أنحت كم تصورت مع كنا زينا يقاو حلوة بينو دارقا فرق معلت أبت بحر زقابر فيليبيناوز تبه لبحر نيا أبتي تسألين مايات نايهن داوك أنوس كم استرخبة تقليتو تعنوخة أبد حان كونتات كم زلون بثوسقة حبيرو إتا غالف لايف ستوك وانس تبه لتمركب 185 كيلومتر نمعراب كاب أمامي دسيت رحيقة ناي ميش إن نعمل اقتصادي دا خمز نبرتي قلت إتي تايفوينز تبه لمعبل معرة نسعات ب 130 متر زحنب بنفاس حيل سلز نبري إذا مركب كتف إزخالت إذا 133 متر زقومتها مركب 39 فلبينوان كلتا نيوزيلاندوان كلتا أستراليوان حيزا خمز نبرتي قلت إتي خاب تحدقا زدحان فلبيناوي بحبار مسحلوا بحر جابان كوينو حبريتا أم مقبال ناي مدحان سرحة يسرح كان زلون من جتات يحبرو أبت خبابي زمت اسمون تايفوين هايشن زبها المعبل كي اللعال عبس قات كان زلون تمرا مرتكونتات أير يقلت اللو نحنا زي حسبنا زلو بزعبا سدرا بيت نايتوم تفيوم زلو بحر نياتات يخبل حد خابتوم ناس قداي بقربا زكتات اللو زلو سبسلت أنجليزو زلعال أتاوي زرخبو بيليونارات ترقيهم كاب علت عصر تربعة كساب عسران حدا نحس استقبر مصنعت كم زقلتو زل على أتاوي مالت حمسان سلسنة روعة بيليون دولار زرخبو حبتا ما سبت أقات رقيهم إزي أوش تحادثو مستمز قبا بركوت متن قنزب وناني تسلا إيلون ماسك مسراتي كويكن لون دام جيلبرت كمون وناني أمازون جيف بيزوس زرعي وعبيت كم زخونت حبيرو ناي تسعان حدن بيليون دولار حابتي كم زلو وزنقر حمشاي زهابتا ما سب نايزا بلانيتنا إيلان ماسك أبتا سومون أتاويتاتو بعسران أربعة ميتاويت كم زعبين ني عصرت حموشتا بيليون دولار وصخ كم زرعيني نقر بخال أي درجة خا دام جيلبرت أتاويتاتو بسالسان شوعاتن كم زعبين ني عصر سلستا بيليون دولار وصخ كم زمزقبن تنقيرو بمسارات زرخوبو أتاوخا مبل عسرة وناني أمازون جيف بيزوس مسبع التبيتون برز نسو نايشو عطا ميتاويت عبيت كار اخلو نسا دما ني اربعة اتاويتات جيروم نزا حبريتا مركوس بمقباركا قمو تحابتو ناب ميتن تيس عن سلسن بيلون دولار حافا بيلون اب قرميت تسريعو كام زلون معكنا زينا حبيران نسو والاكوا مسا بيتو دحر مفتحو سلسان شدشتن بيلون دولار كتوسد كلا متن حابتو ميتن عصر سلسن بيلون دولار كام زنا براي زكر زبازحو كابتو ماب قرميت تسريعو زلو امريكاين كخونو خلو كل تخاباتهم تراح تشايناوين مخانوم تقليسو اتهم بحبتي قبل علي زي تقمطو حابتا ما سب تسقا اب ايدهم زلو مت انقذب كساب شمون تتريليون كمزبت صحي نقر هبوب تواستا اي ناي رسلين كوخوب دواين جونسون وي زروك بكورونا فيروس متحازو تحبيرو زروك ودس ايت دحر مفلاتو اب زرقحونا انستغرام فيديو نسون كلهم ابالا سدرابيتون بكوفيد 19 ملكافهم قليسو زروك أم مغلسيو كلتا أوالد تيانان جاسمينن ستبهالا دكو ملكتات كوفيد 19 كاري أخمز جمران نسون سبيتون ون تلقيفهم كمزس أنحيز غلز أبغيزي كورونا ولاكو أبغزو تعزين تنبرة نزي محر عرفتي زخل الإحمام كابك أربا عرقتو كمز حالفو يزارب أبزقوان جونسونن سدرابيتون أبزقبو كونتات تعنا كمز ركبون وسيخو غليتو حدا كنقرب كمزخ النقر نتلو أبزن زحالفها معالتات إتزخ بدن أشقار قزياتن مستدرابيتي كمز حلفكو كغلت ألكم يدلي إتي ناي جومانجي تواسعي مرمرا كوفيد 19 مقبارن كام مقصالن مسبارن كاب كالا عينت حمام أزيو كمز في اللون غليتو أزو الدربع عن شمونتن عمت ناي رستلين كخوب نبر ندقفتو أبز حلفو مالإختي تعنانا كن حلون زتمتعت أنا مقبكن بلعن سبورت دما كان زوترن ألن نايلو يلقل سبات ماسك مقبارن مهلا كورونا مس بوليتيكاو أجندا خط حزو سمع كلخو بتعمي يا زغرم مس بوليتيكا زرخب كم زي بلون ماسك كنغبر قديتانا كم زخونن حلفنتاوين كويننا نفسنا نسدرا بيتنا كنكرخل تصويعو ابوشت 10 دقيق وصيت زفلت فتنا مرمرا كورونا فيروس مات هانكوك زتبهله صحفي نايتي اب عباي بريطانيا زركب اب طعنان محبراو كنكنن سرح تكال 500 مليون اورو سلعو نتي اب 10 دقائق وصيت مرمرا خازفلت اغباب نمفتان ابرتعي سرح محلاو غليزو اتا اغباب انصار كورونا فيروس زغبر زلو قالسي
حب السجوم من قدمة مخانود ما تجلسوا بتوسخون إذا فرق ميلون أورو زرق حنا يتفتنا أب كل بوتا ثلاث كبات سحن نبوز حسابات أب حد إرجزية نممر ماركخ إلن سسل عخن زخانة تفليتو قال خفالنا يتجنزب سبات بترقاقا من خمر مرو أبز قبر سعري كم زوع لحبر إتقدامين علاون مرمرا دما أب تبي بزحز بي زفلت غريت مانشستر يفتن كم زلو من جتات حبيرو أب كتماتات ساوز هامبتنن هامبشيرن كا أقديمو بوحود قصرين فتنا خم زوع على تحبيرو ببباطو حدا مرماري كساب كل تميتن حمسان سبات كمرمر كمزخلون كفلت تخيلو ببزح مرمارا كاكاد اللوم تبعي لوم زلو بوتاتات كا وهابتي محبراو عقل قلوتات كمقو عزيان ناي امنت بوتاتاتن بيت مرتاتن كمزخونو تفليتو ازي بقول تفوتس يتزنقر اقباب اتفايرز تراغوام سبات بهوسوس نابسوم كوشو زخيلي تبعيلو السراح مسمت حبار يونيفرسيتي ساوث هامبتون كمزكات تفليتو ابزوان زي تصبقين انسرح زلنا كموتيتها لعول قصر ملكفتي اب حد سير دقائق كنركبن نمو شابون كنسرحن حقيزنا الله يبل هانكو كوسيخو نمفتحو قدل زخونة عم موت حرام زيمبابوة اب حقر زيمبابوة موت حرامز كاب كلتشان عسرتن دحر بتعطاط افخم زوسخن عم موتا اتوام حرامز دمة نتمرا مرت سنفلتات عب قدل كوينو خمزلون تحبيرو قصرنايتوم اب كوابي ميجر جيم بارك مويتوم سرخو حرامز إسران كلتن كمزبس حتى قليتو أنكي أم موتو أم دمّا ناي باكتريا رخصي خوان كمزغل أبتوم أب عسرت حد أب بانداموس زبهالج أكاس ترخو حرام استقبر مصنعتي إمت زبازحو كابتوم مويتوم استرخو ناقشتون إتزا عبيخاني عسر شمون تعامت عدم كمزنبروني قلز نترت رونا قرن تهليو إتت أنكي أم موتا نايزوم دحروت عسرت حد مستوم أقديموم زموتو عسرت حد زفر لخمزي كونن كمسو وي سامبل توسيدو مرمراي قبر كمزلوني قلز حدا خب حلفت نايت بارك ناقشتو حرامز قومت سلازي باللومن نلعيل زبالوج انا فرنيا قراب كركو سلازي كلون اب تحتي زرخبو ومقبي مرزام كخون كمزغلي ترتر هقر زيمبابوي ابز حلف عامتات بسن كخونتات اير كقات اماتس ان حدركي ننسساتات بحسرة مقبن ماين كايتس الوام نتمت ان موت دما نابس تحت درج المورد منقست زيمبابوي كبيت سرح يتسبيو خمزلي حبر زوم حرامز كم منج أتاون مسحب توريزم من كونو بعتوب كسر راح أكيت إت بارك تسويهم كملوا علم هاجر بوتسوانا ببزح قصر حرامز مالت 250 شدشتن شح أبكر ميت كتسرع كلا زيمبابو دمة بسمان عن حموشتن شح كل أيتي خمس خونة تمرة مرتسنة إنس ساتاتي قلتو كبرات تقتاتل تي دهاي تي في نلوميز بلنا يوم زيناتات زيوم يوم يرام بمكتسالكم النامس جنة أبكال مدب بخال تحستي الرخبنا سلام نعهم